بلوچستان کے شہر تربت میں آل پارٹیز کیچ کے کنوینئر خان محمد کچکی اور ڈپٹی کنوینئر عبدالغفور کٹور نے بی این پی عوامی کے دفتر میں ہنگامی پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ بلیدہ کے علاقے گلی میں رات 10 بجے گھر میں گھس کر نوجوان سراج ولد صالح کو سینے پر گولیاں مار کر قتل کر دیا ہے۔ آل پارٹیز کیچ گلی بلیدہ واقعے کی سخت مذمت کرتی ہے اور کمشنر مکران، ڈپٹی کمشنر کیچ اور ڈی پی او کیچ مقتول سراج ولد صالح کے قاتلوں کو جلد گرفتار کریں۔ ضلع کیچ میں امن و امان قائم کرنے کے لیے مؤثر اقدامات اٹھائے جائیں۔ انہوں نے کہا۔ کشتگ و شہید کتا۔ آل پارٹی اے ویل ءِ مذمت کاں، سختی ءَ گوں مذمت کاں، بلکیں و قاتلانی پوری گرفتاری ءِ مطالبہ کاں۔ کمشنر مکران، ڈی سی کیچ، ڈی پی او کیچ ءَ گوں مطالبہ کاں کہ امن و امان ءِ برجاہ دارگ ءِ ہاترا آ وتی پرائزاں صحیح معنی ادا بکن، تاکہ ضلع کیچ ءِ مہلوک بشمول کاروباری حضرات و بزگیں مردم آہانی تحفظ بایدیں بہ بی، آ مہلوک ءَ را تحفظ وتی محسوس بکنن کہ یک ریاستے آئی ءِ کارندہ مارا تحفظ دیگا۔ اے واقعہ ءَ ما مثلاً دگہ، مثلاً کیچ ءِ امن و امان ءِ بارہ ءَ اے و مئے مین پریس کانفرنس ایجنڈا کہ ایشی ءِ سراج ولد صالح محمد ءِ قاتلان ءَ زوت چہ زوت گرگ بہ بنت، پرچا آ باقاعدہ میڈیا ءِ توکا نہ است انت، ظاہر انت، سرپد انت۔ ہرچ وڑ بی کہ آناں بایدیں گرفتار بکن۔ کہ سراج ولد صالح محمد کہ آ شہید کنگ بوتا، آئی ءِ قاتلانی پوری گرفتاری و بذریعہ پریس کانفرنس ما ڈسٹرکٹ کیچ ءِ اعلیٰ حکمران کہ ہستن، کمشنر مکران صاحب، ڈی سی کیچ، ڈی پی او کیچ صاحب ءَ گوں ہمے دست بندی کنن کہ بایدیں کہ all parties plus catch civil society, تربت سوسائٹی اور دگہ چوشیں اقدام یا مزور مارا مجبور مکنن کہ ما دگہ جاگہے بیاہاں، دگہ دھرنائی شکل اختیار بکناں، ما بننداں۔ بایدیں ایشی ءِ قاتلاں پوری طور ءَ گرفتار بکناں تاکہ اے مسئلہ چہ ہمیدا چی بہ حلیت و ہلاس بہ بیت۔ مواقع بنداں، ایگریکلچر ادا کسے تباہ بوتا، صنعتی یونٹ ادا نیستا۔ تو یک بارڈرے بوتا کہ اودا مخلوق ءَ کسے پہ وتا گزارے کتا، ایشی ءِ سرا ہم نت نئے کسے حربہ آزمائینگ بوگا انت و مخلوق ءِ کسے ہما نان و شبینہ آ روچ بروچ کسے محدود بوان انت۔ تو یک اسمبلی یے مارا است، یک صوبائی گورنمنٹ است، آ بایدیں کسے دیما بیئے، پہل بکاں اور مخلوق ءِ کسے مسئلہانی ذمہ داری ءَ بزوری۔ آئی ءِ کانسٹیٹیوشن ذمہ داری ہمشا، آئی ءِ کسے اختیار ہم ہمشی توکا انت کہ آ بیئے تو مخلوق ءَ را لیڈ بکاں۔ بلے بدبختی ایش انت کہ مرچی پنچ روچ یک خاندانے کہ اودا چہ یک منسٹری ءِ لوگ بلکیں کسے 1 کلومیٹری ءِ فاصلہ انت، بلے تنیگتی تک اشانی دادرسی ءِ واستہ آہانی کرا کس نہ شتگ و نہ چشیں یقین دہانی بوتگ کہ آؤکیں کستیں 7 و 10 روچ ءِ توکا آہانی کستیں اے قاتل گرفتار بیت و آہانا انصاف رسیت۔ خان محمد ءِ ایشی ءِ کوش ءِ خلاف ءَ آل پارٹیز ءَ کستیں مرچی میٹنگ کتا و شریں پیش رفتے کہ آل پارٹیز نہ تہنا مرچی بلکہ آل پارٹیز ہر وقت ءَ چشیں ویلانی مذمت کتا۔ آل پارٹیز کیچ تہا آل پارٹیز ءِ مثال ہستاں کہ آل پارٹیز ءَ اے ڈولیں ویلانی مذمت کتا، نہ کہ مذمت بلکہ عملی طور ءَ آہانی قاتل ہم گرفتار کنائینتگاں۔ آ ویل چہ ملک ناز ءِ بہ بی یا کلثوم ءِ بہ بی یا کہ رامز ءِ و ایدگہ ہوشاپ ءِ گونڈوانی ویل بہ بی یا کہ حیات بلوچ ءِ و دگہ بازیں ویل کہ کیچ ءَ بیتگاں۔ آل پارٹیز ہر وقت ءَ انچو منظم بیتا و ایکشن زرتا۔ انہوں نے کہا کہ ضلع انتظامیہ کیچ کی جانب سے لواحقین کی داد رسی نہیں کی گئی، جو قابل مذمت عمل ہے۔ انہوں نے کہا کہ آل پارٹیز کیچ، تربت سول سوسائٹی اور کیچ سول سوسائٹی مظاہرہ سمیت سخت احتجاجی سلسلہ شروع کرے گی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔